وديك يا ولني سؤال دا يورور كده دي شي وحرام مال بني حج كول سنگ دي جواب دي مسئلة اگر دا ياد ساتي شي حج يولو عبادت تي بلکه دي اسلام پاركانو كي يورو كنده او دا دي سي عبادت تي بعض عبادت آگئي چه اگر صرف مالی صرف مال بکی لگی و بعضو کی صرف بدن لگی و بعضو کی مال و بدن دوانے لگی او پا دی عبادت کی مال او بدن دوانے لگی پا حج کی نو بدن بمسترے کے او مال بهم لگے او اللہ رب العزت نقبلی مگر آگا مال چی آگا پاک و حلالی حرام اللہ نقبلی ومشہور حدیث تے ان اللہ طیب لا يقبل الا طیبا اللہ پاک دے نقبلی مگر پاک مال او پاک عبادت پاک وینا پاک کار نکلے چھو سڑے حجو کی او دے دب حج کی حرام ہونی حرام مال پا کیونکہ حج کی بڑی رزی نکو مال لگے نو دے پا دے کار گنانگار دے جلازی چھ حرام استعمال ہے او حجی سید حجی سید سمطلب دے دیکھ دو خبری تھی یو حج سید یعنی دا حج دے دن اوشو فریضہ ساقیتا شوا یعنی دا پا زیمہ باندی یو حج پا جون کے لازم دے جسلی طاقت آگا فریضہ تے ساقیتا شوا ہر چیز ثواب دینو آگا دا تدیسی نہیں ملائی گی کم چی حدیثونو کی ذکر دے لیکن حدیث کی رازی چی سوک حجو کی نو دا دی جزا دا جنت تن نواتا الحج المبرور یو حدیث کی رازی چی انسان دا حج ندیسی روا پشی لیکن سنگ چی دے پاول روز دا مور دا خیر تن رواتا گناہ ان نسفا دا اجر دا پورا نمیلائی گی دا خوازی حد زکر چھ حج مبرور آگا حج تاوی چھ آگا خالص تا اللہ دا پارے او دویم آگا پا طریقہ دا رسول صلی اللہ علیہ وسلم او دا کشم پاگی کے پاک مال لگے دلے اس لئے حجو کی پا حرام باندے حرام مال پکے لگے اس لئے پاکی پاک او حلال مال لگے دوانو تا دیوشن اجر ملاوی دا خماشوم دا خبرنمی ہاں صرف داوشو چھ دنہ فریضہ اگر ساقیتا شو بس نردت سواب دیسے نہیں ملاوی لگا سنگ چی سواب اگر چاہتا ملاوی گی چی اگر صحیح حجو کی حلال مال بانتی ہر چی یہ حدیث خلق ذکر کئی باز مولیانیم ذکر کئی وی بھائی کی دادی چی سوک چی پا حرام بانی حجو کی پا حرام مال بانی او دے اللہ تاوی چی لبیک اللہم لبیک نو اللہ و توی چی لا لبیک ولا سعدیک و حجوک مردود علیک این استاد تلبیه قبول دا استاد حج مردود دے واپس کی گی پتا باندی نو دکھا حدیث ندے ثابت صحیح سنت سر حدیث حدیث ندے ثابت چی بھائی گدائی چی دا حج بالکل نا قبلی گی حج قبول شو آنا دا چی فریضتی ساتھ دے شو خو ثواب آگا دیسی ندے لیکن سنتی یو یو مؤمن تا دا صحیح حج چی با پاک مال باندی کھڑی اگر ثواب چی ملائی گی